کرو، جیڑھا چارپائی تے میت بݨیا پیا ہوندے، اوندے کنے پچھا کرو، جیڑھا جنازہ بݨیا پیا ہوندے۔ اللہ دے پاک پیغمبر دے سامݨے ہک بندے دی روح پرواز پئی ہوندی ہے۔ امام کائنات نال ٻیٹھے ہن۔ آپ نے فرمایا، یارا، حال ݙیویں آ، تیرے نال گزردی کیا پئی ہے؟ آہدے، اللہ دے نبی، ایویں پتہ لڳدا جیویں آسمان تلے ڈھہہ کے میرے سینے تے آیا پیا ہووے۔ جیڑھے ویلے اے کیفیت آئی نبی دے دور دے مسلمان دی، حال ݙسیا، ساݙا کیا حال ہوݨے؟ زندگی ایویں ودے گزریندے جیویں جانور ودے گزریندے ہوون۔ اذاناں سݨین سے، نمازاں دا پتہ کوئی نہیں، قرآن ساݙے گھریں اچ تلاوت دا پتہ کوئی نہیں، دکاندار ہیں تے سچ دا پتہ کوئی نہیں، ہمسائے ہیں تے انہاں دی قدر دا پتہ کوئی نہیں، ماں باپ ہیں تے انہاں دی عزت دا پتہ کوئی نہیں۔ ݙسا تاں سہی، ول آیا کیا کرݨا ہے؟ ذرا میت دا سبق سݨ، آہدا کیا پئے؟ غفلت دے وچ عمر گزاری، ویندا ہاں پچھتیندا ہاں۔ تے سردار کیڑھی شے چا کے ساݙا بابا تے ݙاݙا خالی ہتھ ماں دے پیٹ چوں آیا، خالی ہتھ قبراں ونڄݨا پئے ڳئے۔ کیا ضرورت ہے نمازاں چھوڑݨ دی؟ کیا ضرورت ہے یتیماں تے ظلم کرݨ دی؟ کیا ضرورت ہے ماں باپ دی توہین کرݨ دی؟ اوسن قبراں وت پوسن خبراں، کیوں غافل تھئیں دیوانہ، کر یاد اللہ وند باری کوں، اے بے عقل انسانا۔ کیجھی سوہݨی بات پیا کریندے۔ عملاں باجھوں کجھ نہیں چا ڳئے، مالک ہن جاگیراں دے، کئی شے نال نہ چا ڳئے باجھوں، صرف ݙو گز لیراں دے۔ کوئی کہیں دا یار نہیں بݨدا، وینداں حکم الہی منی وینداں، حکم الہی منی وینداں، حکم الہی ہر ہک توں مکلائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ اے جنازہ جیڑھا میت چارپائی تے پیا ہویا ہے، خان نواب سردار، اے جنازہ پڑھݨ والیاں کوں آہدا پیا ہوندے، سارے نال مکلائی وینداں، ویندا پیا وے تے سارا کجھ چھوڑ کے ویندا پیا۔ میݙے ہتھ ݙیکھو، میݙے ہتھ وی خالی ہن۔ میکوں ݙیکھو، میݙیاں جیباں وی کوئی نہیں لڳیاں ہویاں۔ میݙے پلاٹ اتھائیں پئے ہوئے ہن۔ ݙیکھو، میݙیاں جگیراں تے جائیداداں اتھائیں پیاں ہویاں ہن۔ چھوڑی۔ نبی علیہ الصلوٰۃ والسلام فرمیندے ہوندے ہن، اللہم، اے اللہ، انی اعوذ بک من عذاب القبر۔ اے اللہ، میں پناہ منگداں، پناہ اچ آوݨا چاہنداں قبر دے عذاب توں۔ عذاب قبر بڑی عجیب چیز ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، عذاب القبر حق۔ عذاب قبر جیڑھا ہے، برحق ہے۔ اے جیڑھا قبر والا سلسلہ ہے، بڑا عجیب سلسلہ ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، قبرستان ڳئے کرو، قبریں کوں ݙیکھ کے اپݨی موت یاد کیتی کرو۔ حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ عنہ، انہاں دی اکثر عادت ہوندی ہئی، او جیڑھے ویلے قبرستان توں گزرے نا، قبر تے ٻہہ کے اتنا روندے ہن، اتنا روندے ہن کہ بے تحاشا اور شدید قسم دا روندے ہن۔ لوگیں پچھے، تساں حکمران ہو، خلیفہ وقت ہو، تہاݙے سامݨے آخرت دا ذکر تھیوے، تساں اتنا آبدیدہ نیوے ہوندے۔ تہاݙے سامݨے جہنم دا ذکر تھیوے، اتنا تساں نیوے روندے۔ لیکن جیڑھے ویلے تہاݙے سامݨے قبر دا گزر ہووے، تہاݙا قبر کے گزر ہووے اور قبر تہاݙے سامݨے ہووے، قبر دا ذکر تھیوے، تساں زارو قطار رووݨ پئے ویندے ہو، ایندی کوئی خاص وجہ ہے؟ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ عنہ فرمائے، خاص وجہ ہے۔ میں گزارش کریساں سارے دوستیں کہ انتہائی توجہ نال ٻہو، میݙی طرف ݙیکھو، مکمل دھیان رکھ کے ٻہو۔ اصل تاں تلاوت سݨنی ہے اساں تساں۔ حضرت قاری صاحب جوں ہی پہنچسن، میری کوشش ہوسی میں بات مکمل کر ݙیواں۔ لیکن جتنی دیر تک او تشریف نہیں گھن آندے، اتنی دیر تک غور نال تشریف رکھو۔ فرماوݨ لڳے، خاص وجہ ہے۔ جی امیر المومنین، کیڑھی خاص وجہ؟ آپ فرماوݨ لڳے، نبی علیہ الصلوٰۃ والسلام دی حدیث میں سݨی وداں۔ آپ نے فرمایا ہا، القبر اول منزل من منازل الآخرۃ، قبر آخرت دے پوڑیاں وچوں پہلی پوڑی ہے، آخرت دے امتحانیں وچوں پہلا امتحان ہے، قبر آخرت دے پیپریں وچوں پہلا پیپر ہے۔ جیڑھا ایں پیپر which کامیاب ہے، او آخرت دے باقی پیپریں وچ وی، ٻولو، کامیاب ہے۔ میں پہلا پیپر، پہلا پرچہ، پہلا امتحان جوں ہی ݙیہداں، میکوں عجیب جئی کیفیت محسوس تھیندی ہے۔ جئیں قبر دی فکر نہیں کیتی، اوں سمجھو آخرت دی فکر نہیں کیتی۔ حالانکہ اساں کئی دفعہ اپݨے ہتھ نال مردے دفنائے سے، کئی دفعہ اپݨے ہتھ نال قبر بݨائی سے۔ فوتگی ہو ونڄے، برادری دے سارے افراد قبر بݨاوݨ ٹر پوندن۔ بھئی اساں کہیں دی قبر بݨیسوں تاں ساݙی بݨسی۔ بݨیندے ہوئے وی ساکوں کدے خیال نہیں آیا ہے کیا پیا بݨدا ہے۔ صحیح مسلم دی ایک روایت تہاݙے سامݨے رکھݨا چاہنداں، ول میں بات اڳتے چلیساں، اگر تہاݙی توجہ ہوئی۔ حضرت زید بن ثابت رضی اللہ عنہ حدیث رسول پیش کریندن، لیکن انتہائی توجہ نال سمجھ آسی۔ حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ آہدن کہ نبی علیہ الصلوٰۃ والسلام ہک ݙینہوار خچر تے سوار ہن۔ آپ خچر تے سوار ہن اور آپ قبیلہ بنو نجار دے قبرستان وچوں گزردے پئے ہن۔ ہر قبیلے دا اپݨا قبرستان ہوندا ہے۔ جیڑھا قبیلہ بنو نجار دا قبرستان ہا، اوں قبرستان دے وچوں نبی مکرم گزردے پئے ہن، ہن وی خچر تے سوار۔ ݙیکھݨا میݙو ہے۔ حضرت سیدنا زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، آپ دا جوں ہی قبرستان وچوں گزر ہوئے، اچانک نبی علیہ الصلوٰۃ والسلام جیڑھے خچر تے سوار ہن، او جیڑھا خچر ہئی نا، او بھڄݨ لڳ ڳئے، جمپ مارݨ لڳ ڳئے، اوندی عجیب کیفیت بݨ ڳئی۔ آپ نے اوکوں کنٹرول کیتے، ول اوہا کیفیت، آپ نے will control کیتے، اوندی اوہا کیفیت۔ ترائے چار پنج واری ایویں ہوئے۔ سیدنا زید بن ثابت آہدن، پنج چھی دفعہ ایویں کرݨ دے بعد بالآخر نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ہاں بھائی، اے جیڑھے بندے کھڑے ہو، ذرا ݙسو ہاں میکوں، اتھائیں نیڑے تیڑے قبراں تاں نہیں؟ گزردے قبرستان وچوں پئے ہن۔ نبی علیہ السلام کوں پتہ کائنی میں قبرستان وچوں گزردا پیاں۔ ساݙے کوئی قبرستان وچوں گزرے، میل پولا پتہ لڳدے قبرستان آ ڳئے۔ جبے بݨے ہوئے ہن، قبے بݨے ہوئے ہن، عمارتاں بݨیاں ہوئے ہن، پلستر لڳے ہوئے ہن، تختیاں لڳیاں ہوئے ہن، رنگ روغن تھئے ہوئے ہن۔ عجیب جئی کیفیت ہوندی ہے ساݙے تہاݙے قبریں دی۔ نبی علیہ السلام بنو نجار قبیلے دے قبرستان وچوں گزردے پئے ہن، محسوس نہیں پیا تھیندا بھئی قبرستان وچوں پیا گزرداں۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، بھئی اتھاں نیڑے تیڑے کوئی قبراں تاں نہیں؟ ݙیکھݨا میݙی طرف۔ حضرت زید بن ثابت آہدن، ہک شخص آکھݨ لڳے، جی اللہ دے نبی، اتھاں نیڑے قبر ہن۔ آپ نے فرمایا، ڄاݨدے ہو اے قبریں والے کون ہن؟ سمجھیں ذرا، ڄاݨدے ہو اے قبریں والے کون ہن؟ حضرت زید بن ثابت آہدن، ہک بندہ آکھݨ لڳے، اللہ دے نبی، باقیاں کوں تاں نہیں سے ڄاݨدے، ہک قبر والے کوں میں ڄاݨداں۔ آپ نے فرمایا، کون ہے؟ آکھݨ لڳے، اللہ دے پیغمبر، اے ہک قبر والا ہے نا جیڑھا، اے ساݙا ہمسایہ ہے، اے شرک دی حالت وچ فوت ہویا، مشرک ہا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اللہ اپݨے بندیاں کوں قبریں دے معاملے چ آزمیندے۔ آپ اتھیں خچر تے سوار ہن۔ آپ نے فرمایا، قبر دا جیڑھا امتحان ہے، بڑا مشکل امتحان ہے۔ لیکچر ݙتے نے، بیان سݨائے نے، درس ݙتے نے، سمجھائے نے۔ تے آپ نے فرمایا، یاد رکھو میرے جملے۔ حضرت زید بن ثابت آہدن، میں کھڑا ہویا، اتھائیں کھڑ کے خچر تے ٻہہ کے آپ نے ہک جیڑھی بات فرمائی ہے، او بڑی عجیب ہے۔ آپ نے فرمایا، یاد رکھو، اگر میں تہاکوں قبر دے حالات ݙسݨ لڳ ونڄاں، میں آمنہ دا لال تہاکوں ݙساں کہ میت نال، مردے نال، نواب صاحب نال، سردار صاحب نال، ایں ملک صاحب نال، خان صاحب نال قبر اچ کیا تھیندے؟ اگر میں تہاکوں ݙسݨ لڳ ونڄاں کہ میت نال قبر اچ کیڑھا معاملہ آندے، آپ نے فرمایا، میں تہاکوں گارنٹی نال آہداں، تساں اپݨے مردے قبر اچ دفناوݨ بند کر ݙیسو۔ نبی کریم علیہ السلام دی سواری بدکݨ لڳ ڳئی ہے، ساݙا تہاݙا کیا حال ہوسی؟ فرمایا، اتنا عذاب ہے قبر دا اور اتنی کیفیت ہے قبر دی کہ اگر میں تہاکوں آکھاں، عذاب دیاں چیخاں تہاݙے کنے تک آون تے تساں مردے دفناوݨا چھوڑ ݙیو۔ ساکوں فکر ہی کائنی۔ 2 فٹ دی چوڑائی ہے، 6 فٹ دی لمبائی ہے۔ گھنٹے اچ مکان تیار تھیندے، پکی سلھ لاوݨ دی اجازت کوئی نہیں، فکر کوئی نہیں ساکوں۔ جیڑھا بندہ عذاب قبر دی فکر کر ڳئے، او ضرور کہیں نہ کہیں کھاتے اچ کامیاب تھی ڳئے۔ اندھارا ہے، نانگیں دا گھر ہے، وٹھوئیں دا گھر ہے۔ اللہ تعالیٰ نے بندے کوں اوقات یاد ݙیوائی ہے۔ قرآن کریم اچ اللہ نے بندے کوں ہکل ݙتی ہے، ہکل۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمایا، ألهاكم التكاثر، کہ تہاکوں ہلاک کر ڳئی ہے کیڑھی شے؟ ڈھیر تے کثرت مال، ڈھیر کٹھی کرݨ دی لالچ نے تہاکوں ہلاک کر ݙتے۔ زمین ڈھیر تھی ونڄے، پیسہ ڈھیر ہو ونڄے، کاروبار ڈھیر ہو ونڄے، عزت میری ڈھیر بݨ ونڄے، دھج وج میری ڈھیر بݨ ونڄے۔ اے جیڑھا تکاثر ہے، جیڑھا ڈھیر والا ارادہ ہے تہاݙا، اے کثرت دی جیڑھی لالچ ہے، ألهاكم، ایں تہاکوں ہلاک کر ݙتے، ایں تہاکوں برباد کر ݙتے۔ اینجھے برباد تھئے ہو، اینجھے برباد تھئے ہو، حتى زرتم المقابر، حتیٰ کہ آخر قبریں دے وچ ونڄ وڑے ہو، لیکن دل دیاں خواہشاں پوریاں نہیں وے کر سڳے۔ ݙیکھیں میݙو ذرا، اللہ جیڑھی شے سمجھیندا پئے، دڑکا ݙتے اللہ نے۔ اوئے طالب علما، نیویں پڑھیا نا، آخر ذلیل تھئیں، یعنی ذلیل تھیوݨ کنفرم ہے۔ نیویں اٹھیا نا، ݙٹھئی آخر مر ڳئیں۔ اللہ تعالیٰ فرمیندے، کثرت مال نے تہاکوں ہلاک کر ݙتے، اینجھے ہلاک تھئے ہو، آخر کار قبریں دیاں زیارتاں تہاکوں کرݨیاں پئے ڳئن، لیکن تہاݙے دل دماغ دیاں تمناواں پوریاں نہیں ہوئیاں۔ اے مراد ہے کہ قبر برحق ہے۔ ہر بندے نے، جیڑھے جیڑھے بندے نے ماں دا پیٹ ݙٹھے، اوں بندے زمین دا وی پیٹ ݙیکھݨے، اوں بندے قبر وی ݙیکھݨی ہے۔ جیڑھا وٹھوئیں دا گھر ہے، جیڑھی قبر نانگیں دا گھر ہے، جیڑھی قبر دے اندر دنیا کائنات دیاں ساریاں بلاواں کٹھیاں ہوونن، ایں واسطے غور کرݨا چاہیدا ہے۔ اللہ کریم نے قرآن کریم دے ٻئے مقام تے بندے کوں اوقات یاد ݙیوائی ہے۔ اللہ فرمیندے، منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى۔ اللہ فرمیندے، تیکوں مٹی وچوں پیدا کیتے سے، دوبارہ مٹی اچ ولا تیکوں دفن کرݨے سے، تریجھی دفعہ ول مٹی وچوں کھڑا کرݨے سے۔ بندے دی اوقات بندے دی مٹی ہے۔ ݙیکھݨا میݙو ذرا۔ مٹی وچوں بݨائے سے، مٹی اچ بھیجݨے، مٹی وچوں کھڑا کرݨے۔ جیندی اوقات مٹی ہووے، اوکوں تے تکبر نہیں پھبدے ہوندے۔ جیندی اوقات مٹی ہووے، اوکوں آکڑ تاں نہیں چھکدی ہوندی۔ جیندی اوقات مٹی ہووے، او نشے کرے، اوکوں پھبدا نہیں۔ جیندی اوقات مٹی ہووے، او دھی بھیݨ دے چہریاں تے چاٹاں مارے، اوکوں مناسب نہیں لڳدا۔ جیندی اوقات مٹی ہووے، او یتیمیں غریبیں دے ظلم دیاں کہانیاں رچاوے، ایندے سمجھو عقل اچ ہوا کوئی نہیں، اوقات ہے۔ اللہ فرمیندے، تیکوں مٹی وچوں بݨائے سے، مٹی اچ تیکوں دوبارہ نیوݨے سے۔ ولا اللہ فرمیندے، تیکوں مٹی اچوں کھڑا کرݨے سے۔ عذاب قبر برحق ہے۔ جیڑھے ویلے بندے تے موت آوے، بندے تے موت آ ڳئی ہے، بندہ مر ڳئے، جیڑھے ویلے مر کے سارے میت دھملیندے پئے ہوندن۔ حضرات، موت برحق ہے، دعا کر اللہ موت چنڳی ݙیوے۔ مرݨ کے تاں کوئی نہیں بچ سڳدا۔ کون ہے جیڑھا آکھے میں موت کے بچ سڳدا؟ آ سڳدی ہے، ایہو جئی چیز ہے جئیں اڄ تک نہیں ݙسا پہلے کہ میں آوݨ والی ہاں۔ پیویں پتہ لڳدے جو موت آ ویندی ہے، لیکن موت آوے، قرآن پڑھ جیں تے بڑی عظیم موت ہوندی ہے۔ موت آوے، صحابہ دی عظمت دا تذکرہ کرے جیں تے عظیم موت ہوندی ہے۔ موت آوے، سجدے دی حالت چ بڑی عظیم موت ہوندی ہے۔ حضرت مولانا قاری عبدالمتین اصغر لاہور والے جیڑھے ویلے سٹیج تے آئے، صحابہ کرام دی عظمت دا چرچا پئے کریندن، قرآن دی آیت کریمہ زبان تے، جیڑھے ویلے ملک الموت دی آمد ہوئی ہے، آہستہ آہستہ اپݨی ٹوپی لہائی نے، ٹوپی لہاوݨ دے بعد آہستہ آہستہ لیٹ ڳئے۔ جیڑھے ویلے بندہ اللہ نال یاری لائی ودا ہووے، اللہ مرݨ دے ٹائم پڳاں دیاں وی حفاظتاں فرمیندے، اللہ ٹوپیاں دیاں وی حفاظتاں فرمیندے۔ جیڑھے ویلے عزرائیل نے روح پرواز کرݨی ہئی، اے ڈھائے ہن۔ جیڑھے ویلے بندہ ڈھائے تاں ٹوپی وی ڈھہہ سڳدی ہئی۔ اللہ عزتاں بچیندے، پہلے ہتھے نال اللہ نے لہوا چھوڑی ہے تاکہ ڈھہے نہ میرے بندے دی پڳ تے دستار۔ دعا کر موت آوے سجدے دی حالت وچ۔ قاری غلام فرید بھٹی رحمت اللہ علیہ مرکز توحید دے مدرس ہن، تہجد دے قیام دی حالت وچ قرآن پڑھ جے موت آ ڳئی ہے۔ مولانا مشتاق صاحب بلاک چرٹے والے شیخ الحدیث ہن، تہجد دے سجدے دی حالت وچ موت آ ڳئی ہے۔ موت برحق ہے، لیکن موت دی چس تاں ہے جݙاں قرآن پڑھ جے موت آوے۔ کہیں موت ہے نشہ کریں جے موت آ ڳئی ہے ظالم کوں، کہیں موت ہے بدکاری کریں جے موت آ ڳئی ہے ظالم کوں، کہیں موت ہے حرام کھنجے موت آ ڳئی ہے ظالم کوں۔ اے وی تاں موت ہے۔ لاہور دی کالونی دا واقعہ ہے، جیڑھے ویلے کالونی والا مالک مر ڳئے، سارے پلاٹیں والے بندے احتجاج کیتی کھڑے ہن، جے تک ساݙے پیسے نہ ݙیسو، اساں جنازہ نہیں پڑھݨ ݙیندے، اساں دفن نہیں کرݨ نہیں ݙیندے۔ موت آوے ایہو جئی کہ فرشتے ݙیکھ کے وی رشک کرن۔ مرݨا تاں سارے، کون ہے جیڑھا بچ سڳدے؟ ہوں مرݨا ہا، جیکوں دفن کرایو۔ اماں چوکھی بچی ہے ساݙی، ابا چوکھا ریہے اتھاں، وݙے بھرا چوکھے ریہن جو تساں ڈاں ڈاں گھتی ودے ہو۔ وݙ وݙیریاں کوں بچائے وے۔ زمین تے جناب دا پیر نہیں ٹکدا۔ چند روپے جیب وچ جو آ ڳن، پیو پیو نہیں نظردا۔ آکڑ اے جیڑھی آ ڳئی ہے، انسان انسان نہیں نظردے۔ اے آہدے میں جیہاں سردار کوئی نہیں۔ موت برحق ہے، لیکن تیاری کرݨی ہے قبر دی۔ اساں جلے نشہ کرݨا ہووے قبرستان ویندے ہیں، اساں چوری کر کے لکݨا ہووے قبرستان دے قبراں دی آڑ وچ لکدے ہیں۔ روز قبراں بݨیندے ہیں، کہیں فکر نہیں ہوئی۔ کوٹ ہیبت دے علاقے دا واقعہ ہے، کوئی ݙو اڈھائی مہینے پہلے دی بات ہے۔ ہک عورت فوت ہوئی ہے، اوندی قبر تیار پئی تھیندی ہے۔ جیڑھے ویلے قبر تیار ہو ڳئی ہے، بندہ ہک قبر دے اندر داخل ہوئے، بھئی میں ݙیکھاں تاں سہی، میچا کراں قبر دی حالت کیا ہے۔ اندر جوں ہی داخل ہوئے، فوراً باہر آئے، ٹیک لڳ کے آہدے، میکوں پاݨی ݙیو، میری طبیعت خراب ہے۔ پاݨی مسیں پیتے سی، مر ڳئے، روح پرواز ہو ڳئی ہے۔ پتہ نہیں اللہ ایکوں قبر اچ کیا ݙکھایا۔ جیڑھے ویلے بندہ قبر دی تیاری کریسو قبر دی، جیکوں قبر یاد ہے نا، اوکوں سمجھو ہر شے یاد ہے۔ ایویں نا سئیں؟ اے جیڑھا جنازہ ہے، ݙسین اساں ویندے کیݙے پئے ہیں؟ قبر دو۔ بچپن ہا، لڑکپن ہئی، جوانی ہئی، ٻڈھیپا آ ڳئے، کیݙے پیا سفر تھیندے؟ ٻولو، ٻولو۔ اے قبر دو سفر پیا تھیندے۔ آخر کار میت دے کپڑے لہا گھدے ڳئے، قینچی نال کٹ ݙتے ڳئے، ایکوں پھٹے تے لٹایا ڳئے، غسل کر ݙتا ڳئے۔ سارے مرکھ آئے کھڑن تے صابݨ پئے مریندن۔ اے خان ہا جیڑھا کہیں کوں ہتھ نہ لاوݨ ݙیندا۔ اڄ سارے دے سامݨے ایویں بے آبرو پیا ہویا ہے۔ جیڑھے ویلے جنازہ تیار ہو ڳئے، ݙو کفن دیاں لیراں پو ڳئے، جنازہ تیار ہو ڳئے، ساری دنیا ڳئی کھڑی ہے۔ اللہ فرمیندے، جنازہ تہاکوں اعلان کریندا پیا ہوندے، اے جنازہ تہاکوں سمجھیندا پیا ہوندے، اے جنازہ تہاکوں تعلیم ݙیندا پیا ہوندے۔ تساں جنازے دی تعلیم تے غور کیتا کرو۔ ماشاءاللہ، نعرۂ تکبیر۔ اچی اچی آکھو، نعرۂ تکبیر۔ فخر القراء، شمس القراء، نجم القراء، استاذ القراء، ساݙے مسلک دی جند جان، ساݙی جماعت دی عظیم پہچان، عالمی شہرت یافتہ محترم مکرم قاری عبدالسلام عزیزی حفظہ اللہ تعالی ورعاہ تشریف گھن آئن، ماشاءاللہ۔ انہاں دی تلاوت شروع کراؤں انشاءاللہ۔ کیا خیال ہے؟ بات مکا ݙیواں میں؟ میں تہاݙے علاقے دا، ول جلے ساݙے گھنسو۔ استاد جی نے سویرے کلاس پڑھاوݨی ہے، میں تے انتظار اچ ہم استاداں دی تلاوت سݨوں، ایمان تازہ تھیوے تے تھکاوٹ دور ہووے۔ دعا کرو اللہ تعالیٰ حضرت قاری صاحب دے علم، عمل، عمر، مصروفیات اندر برکت عطا فرماوے۔ اور انہاں دے نال ہن محترم جناب استاذ الحفاظ، استاذ القراء، ساݙے جنوبی پنجاب دے عظیم قاری، قاری ابو حمزہ صاحب، اللہ انہاں کوں جزائے خیر ݙیوے۔ کیڑھی شے دی تیاری کرݨی ہے؟ جواب ݙیو۔ جے آہدے ہو میں کجھ سݨاواں تاں جواب ݙیو، کیڑھی شے دی؟ ٻولو، ٻولو۔ اچھا، ہتھ کھڑا کرو جیڑھے سݨنا چاہندے ہو۔ جزاکم اللہ۔ کیڑھی شے دی تیاری کرݨی ہے؟ میں شارٹ پیا کرینداں، دلائل ݙیوݨ دا وقت نہیں۔ اے ساݙا بابا، ساݙی اماں، اے میت، اے جنازہ، اے رغبت ݙیویندا پیا ہوندے تے اعلان کریندا پیا ہوندے تے تعلیم ݙیندا پیا ہوندے۔ تلے لاؤ، کر تلے فی الحال۔ جزاک اللہ۔ بعد چا گھنسو، را گھنسو، حالی ٻہہ ونڄو، تشریف رکھو۔ کیڑھی شے دی تیاری کرݨی ہے؟ ٻولو، ٻولو سر۔ قبر دا عذاب برحق ہے، ایندے دلائل والے پاسے میں ہݨ ونڄݨا ہی نہیں چاہندا، وقت نہیں تھا۔ لیکن اے جیڑھی میت ہوندی ہے، آہدا کیا پیا ہوندے، جیڑھا ساکوں سمجھ نہیں آندا۔ اے آہدے، اللہ ٻیلی ہووی سڄݨو، اللہ ٻیلی ہووی سڄݨو، اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھک لݙائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھک لݙائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، روز قیامت میلے تھیسن سڄݨو، ہݨ کرلاوو نا۔ روز قیامت میلے تھیسن سڄݨو، ہݨ کرلاوو نا۔ ہک تل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نا۔ ہک تل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نا۔ منی وینداں حکم الٰہی، منی وینداں حکم الٰہی، منی وینداں حکم الٰہی۔ ہر ہک توں مکلائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ اے جنازہ جیڑھا میت چارپائی تے پیا ہویا ہے، خان نواب سردار، اے جنازہ پڑھݨ آلیاں کوں آہدا پیا ہوندے، سارے نال مکلائی وینداں، ویندا پیا وے تے سارا کجھ چھوڑ کے ویندا پیاں۔ میݙے ہتھ ݙیکھو، میݙے ہتھ وی خالی ہن۔ میکوں ݙیکھو، میݙیاں جیباں وی کوئی نہیں لڳیاں ہویاں۔ میݙے پلاٹ اتھائیں پئے ہوئے ہن۔ ݙیکھو، میݙیاں جگیراں تے جائیداداں اتھائیں پیاں ہویاں ہن۔ چھوڑی وینداں مال جگیراں، لوگ بیگانے کھاسن پئے۔ چھوڑی وینداں مال جگیراں، لوگ بیگانے کھاسن پئے۔ اے دنیا اے مسافر خانہ، کئی ویسن کئی آسن پئے۔ اے دنیا اے مسافر خانہ، کئی ویسن کئی آسن پئے۔ ٹر ڳئے کئی سلطان سکندر، ٹر ڳئے کئی سلطان سکندر، ٹر ڳئے کئی سلطان سکندر۔ ایہو کجھ میں سمجھائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ جنازہ اعلان کریندا پیا ہوندے، اے جنازہ تعلیم ݙیندا پیا ہوندے۔ تساں وی میݙے آلی کار میت بݨݨے، تساں وی میݙے آلی کار جنازہ بݨݨے۔ اے تہاݙی آکڑ، اے تہاݙا تکبر، اے تہاݙا رات دا شرابیں دیاں بوتلاں پیوݨا، رات دی تاریکی اچ لوکاں دیاں عزتاں نال کھیݙݨا، ماں باپ دی توہین کرݨا، ہمیشہ نہیں رہݨا۔ آخر کار تساں وی میت سݙیجݨے، آخر کار تساں وی جنازہ بݨݨے۔ اے پیغام ݙیندا پئے، عملاں باجھوں کجھ نہیں چا ڳئے مالک ہن جاگیراں دے۔ عملاں باجھوں کجھ نہیں چا ڳئے۔ جتنا مرضی قرآن دیاں آیتاں پڑھاں، جتنا مرضی حدیث پاک پڑھاں، میݙا علاقہ ہے، میݙا وسیب ہے، میں ڄاݨداں۔ اللہ دی قسم ہے، کوئی تبدیلی نہیں آوݨی۔ ہتھ ٻدھ کے ایہا گزارش کریساں، زندگی دا جیڑھا کم کرو، قبر دا نقشہ ذہن اچ رکھیا کرو، اللہ سارے مسئلے آسان کر ݙیسی۔ جیڑھا قبراں کوں یاد نہ کرے، اوئے وکھے وکھے دی حویلی اچ رہݨ آلیا، ذرا ونڄ تاں ݙیکھ قبر دی لمبائی چوڑائی کتنا ہے۔ قسمو قسم دے بلب لا کے رووݨ والیا، اے سی کمرے اچ ریسٹ کرݨ آلیا، اپݨے بیڈ تے بسترے تے مخمل بسترے وچھاوݨ آلیا، ذرا قبر کوں وی ݙٹھا کر، جتھاں ہوا دا انتظام نہیں۔ اے باتاں سمجھیندا ٻیٹھے میت تے جنازہ۔ عملاں باجھوں کجھ نہیں چا ڳئے مالک ہن جاگیراں دے، کئی شے نال نہ چا ڳئے باجھوں صرف ݙو گز لیراں دے، کئی شے نال نہ چا ڳئے باجھوں۔ کیڑھی شے چا ڳئے سید غلام اکبر شاہ؟ کیڑھی شے چا ڳئے سید رمضان شاہ؟ کیڑھی شے چا ڳئے سید غلام سرور شاہ؟ کیڑھی شے چا ڳئے ساݙے علاقے دے سردار؟ کیڑھی شے چا ڳئے ساݙا بابا تے ݙاݙا؟ خالی ہتھ ماں دے پیٹ چوں آیا، خالی ہتھ قبراں ونڄݨا پئے ڳئے۔ کیا ضرورت ہے نمازاں چھوڑݨ دی؟ کیا ضرورت ہے یتیماں تے ظلم کرݨ دی؟ کیا ضرورت ہے ماں باپ دی توہین کرݨ دی؟ اوسن قبراں وت پوسن خبراں، کیوں غافل تھئیں دیوانہ، کر یاد اللہ وند باری کوں، اے بے عقل انسانا۔ کینجھی سوہݨی بات پیا کریندے۔ عملاں باجھوں کجھ نہیں چا ڳئے مالک ہن جاگیراں دے، کئی شے نال نہ چا ڳئے باجھوں صرف ݙو گز لیراں دے۔ کوئی کہیں دا یار نہیں بݨدا۔ او میرا جنازہ پڑھ کے آوݨ آلیو، او میری میت تے آوݨ آلیو، ملکو، سردارو، نوابو، ڄامو، خانو، دکاندارو، زمیندارو، کوئی کہیں دا یار نہیں بݨدا، کوئی کہیں دا یار نہیں بݨدا۔ سب نوں میں ازمائی ویندا، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی ویندا، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اوندے کنے پچھا کرو جیڑھا چارپائی تے میت بݨیا پیا ہوندے، اوندے کنے پچھا کرو جیڑھا جنازہ بݨیا پیا ہوندے۔ اللہ دے پاک پیغمبر دے سامݨے ہک بندے دی روح پرواز پئی ہوندی ہے۔ امام کائنات نال ٻیٹھے ہن۔ آپ نے فرمایا، یارا، حال ݙیویں آ، تیرے نال گزردی کیا پئی ہے؟ آہدے، اللہ دے نبی، ایویں پتہ لڳدا جیویں آسمان تلے ڈھہہ کے میرے سینے تے آیا پیا ہووے۔ جیڑھے ویلے اے کیفیت آئی نبی دے دور دے مسلمان دی، حال ݙسیا، ساݙا کیا حال ہوݨے؟ زندگی ایویں ودے گزریندے جیویں جانور ودے گزریندے ہوون۔ اذاناں سݨین سے، نمازاں دا پتہ کوئی نہیں، قرآن ساݙے گھریں اچ تلاوت دا پتہ کوئی نہیں، دکاندار ہیں تے سچ دا پتہ کوئی نہیں، ہمسائے ہیں تے انہاں دی قدر دا پتہ کوئی نہیں، ماں باپ ہیں تے انہاں دی عزت دا پتہ کوئی نہیں۔ ݙسا تاں سہی، وت آیا کیا کرݨا ہے؟ ذرا میت دا سبق سݨ، آہدا کیا پئے؟ غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں، پچھتیندا ہاں۔ ساری زندگی سگریٹ پیندے گزر ڳئی ہے، ساری زندگی قطار کھیݙدے گزر ڳئی ہے۔ تہاݙا علاقہ میں واقف ہاں۔ فجر نال نکل کے آندے ہو، سارا ݙینہہ ٻیٹھے رہندے ہو، گند آلی اروڑی توں کھجور دیاں ڳکڑاں ڳولیندے ہو ودے، او لکیراں مار کے سارا ݙینہہ ضائع کریندے ہو۔ اوسن قبراں تاں پوسن خبراں۔ گھبرا نہ، تاش دیاں محفلاں لا کے وقت ضائع پئے کریندے ہو، یا دنیا کائنات دی بدمعاشی اچ وقت پیا گزردے، حلال حرام دا پتہ کوئی نہیں، پیسہ ہتھ دی میل ہے، آوݨ ونڄݨ والی چیز ہے۔ او ویلا یاد کر، جݙاں وصل دیاں چٹنیاں بݨا کے ٹکر کھاندے ہاوے۔ او ویلا یاد کرو، جݙاں بغیر کھادے ہوئے رات دا سم ویندے ہاوے۔ اڄ اللہ نے بھرم لائے، حق بݨدے تیکوں اذاناں سݨ کے مسیتاں آباد کر، ماں باپ دے پیریں کوں پاݨی اچ دھو کے پیتا کر، اللہ تیرے سارے بھاڳ بلند کر ݙیسی۔ غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں، پچھتیندا ہاں۔ قبر حشر دی منزل بھاری، قبر حشر دی منزل بھاری، توں ویندا تڑپیندا ہاں۔ رب رحیم غفور سݨیندے، رب رحیم غفور سݨیندے۔ آس ایہا ہک لائی ویندا، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی ویندا۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھک لݙائی ویندا، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی۔ اے جنازہ دعوت فکر ݙیندا پیا ہوندے۔ بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ کہیں ݙٹھے وے؟ بعد جنازے کوئی نہیں کھڑدا۔ 5 منٹ جنازے کے لیٹ تھی ونڄے، سارے آکھݨ لڳ ویندن، مصروفیات the time ہے۔ مولوی صاحبا، تقریر بعد اچ کریں، جنازہ پڑھا، اتنا وقت کوئی نہیں۔ اے میت آہدی ہے، او یارا، میں سارے کوں ازمائی کھڑاں، زندگی ضائع نہ کرو، میں بڑا پچھتائی وینداں۔ میکوں پتہ ہے عزرائیل نے میݙی روح کیویں پرواز کیتی ہے، میکوں پتہ ہے عزرائیل نے میݙے نال کیا کم کیتے، لہذا خیال کرائے، خیال کرائے۔ اے جیڑھا عزرائیل ہے، اے آ کر کے پہلے ٻتھاڑ تے تھپڑ مریندے، ول کنڈ دے اتے تھپڑ مریندے، آہدے اخرجوا انفسکم، اپݨی روح کڈھ، تیݙے پیو دی جائیداد نہ ہئی، اے اللہ دی امانت ہئی۔ ہݨ تک اپݨی مرضی ودی کیتی ہئی، اݙردا رہ ڳئیں اپݨی مرضی نال، آکڑ کریندا رہ ڳئیں اپݨی مرضی نال، تکبر کریندا رہ ڳئیں مرضی نال، ہݨ تیݙا معاملہ مک ڳئے۔ اخرجوا انفسکم، اُرتے کر ذرا اپݨی روح کڈھ۔ اللہ فرمیندے، عجیب جیہاں معاملہ ہوندے، اے بندہ میت تے جنازہ آہدا پیا ہوندے، یار کوئی کہیں دا نہیں وے، کوئی کہیں دا نہیں، بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ خواہش قبیلہ، سوتر ملیر، مسات، بھتریجے، بھݨیجے، ݙوہترے پوترے، قریبی، خواہش قبیلہ، رشتہ دار، انہاں دا کیا حال ہوندے، انہاں دا کیا حال ہوندے۔ بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ خواہش قبیلہ، آخری منزل قبر تئیں پُڄ ویندا ہے۔ خواہش قبیلہ، آخری منزل قبر تئیں پُڄ ویندا ہے۔ واپس ہر کوئی آہدا ویندے، واپس ہر کوئی آہدا ویندے، میت نوں دفنائی ویندا۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی ویندا۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، قبر دا عذاب برحق ہے۔ اللہ نے قرآن کریم وچ قبر دا ذکر فرمائے۔ اللہ فرمیندے، ثم اماتہ فاقبرہ۔ جیڑھے ویلے بندے کوں موت آندی ہے، مرݨ دے بعد قبر نصیب ہوندی ہے۔ اگر قبر دا عذاب نہ ہووے ہا، عبداللہ بن ابی جیڑھا منافقیں دا سردار ہا، جیڑھے ویلے اوندی قبر تے کھڑ کے دعا کرݨ دا اللہ دے پیغمبر نے ارادہ فرمائے، اللہ کریم نے منع فرمائے۔ اللہ فرمیندے، میرا پیغمبر، ولا تقم علی قبرہ ابدا، ایندی قبر تے کھڑ کے دعا نہیں کرݨی۔ ایندا مطلب ہے قبر دا عذاب برحق ہا۔ اگر عذاب قبر نہ ہووے ہا، اللہ کݙاہیں منع نہ کرے ہا۔ عذاب قبر دی صورت کیا ہے؟ اللہ نے منافق دے بارے فرمائے، سنعذبہم مرتین ثم یردون الی عذاب عظیم۔ اللہ نے فرمائے، منافق کوں میں ڈبل عذاب ݙینداں، ہک مرݨ دے بعد قبر والا عذاب، ٻیا قبر دے بعد آخرت والا عذاب۔ اللہ نے ٻئے مقام تے فرمائے، ولو تری اذ الظالمون فی غمرات الموت والملائکۃ باسطو ایدیہم اخرجوا انفسکم الیوم تجزون عذاب الہون بما کنتم تقولون علی اللہ غیر الحق وکنتم عن آیاتہ تستکبرون۔ عذاب قبر نہ ہوندا، اللہ فرعون دے بارے نہ آکھے ہا، النار یعرضون علیہا غدوا وعشیا۔ اگر عذاب قبر نہ ہووے ہا، اللہ دڑکا تے دھمکی نہ ݙیوے ہا، الہاکم التکاثر حتی زرتم المقابر۔ اگر عذاب قبر نہ ہووے ہا، اللہ دے نبی لکڑیں کھڑے پوریندن قبراں تے، وجہ پچھی ڳئی ہے، آپ نے فرمایا، ہک چغلی دی وجہ توں عذاب ہوندا پئے، ٻیا پیشاب دے قطرے کنوں نہ بچدا ہا، ہیں واسطے ایکوں عذاب ہوندا پئے۔ اگر عذاب قبر نہ ہووے ہا، قبر اچ اللہ ایں نہ پچھے ہا، من ربک، من نبیک، ما دینک، قبر شکنجے وانگ مروڑے دا حال دعائی۔ اوں ویلے دا منظر یاد رکھو، جیڑھے ویلے سڄے پاسے آلیاں پسلیاں کھٻے پاسے آ ونڄݨن تے کھٻے پاسے آلیاں پسلیاں سڄے پاسے آ ونڄݨن۔ سارے رشتے داریں بے وفائی کر ونڄݨی ہے، سارے قریبی دوستاں نے واپس ول ونڄݨے۔ پچھے پتہ لڳسی جو زندگی کیویں گزاری ہاسے، پچھے پتہ لڳسی جو آکڑ کیویں کریندے ہاسے، پچھے پتہ لڳسی جو نمازاں کیویں ضائع کریندے ہاسے۔ ایں واسطے اللہ نے بندے کوں اوقات فریاد ݙیوائی ہے، بندیا، مٹی وچوں پیدا کیتے می، مٹی اچ دفن کریساں تے مٹی وچوں کھڑا کریساں۔ تیݙی پہچاݨ مٹی ہے، تیݙی سنڄاݨ مٹی ہے، تیݙی حیثیت مٹی ہے، تیݙی اوقات مٹی ہے، تیݙا وزن مٹی ہے، تیݙی شہرت مٹی ہے، اوئے تیݙا بھرم مٹی اچ ہے، تیݙا شرم مٹی اچ ہے، تیݙا وقار مٹی ہے۔ منها خلقناکم وفیها نعیدکم ومنها نخرجکم تارۃ اخریٰ۔ اچا جواب ݙیو، کیڑھی شے دی تیاری کرݨی ہے؟ کریندے رہسو، کریندے رہسو۔ اے مٹی منہ تے آوݨی ہے۔ قبر ڄلݨے بزرگو، ول تیکوں کیوں نہیں خیال آندا سکی دھی بھیݨ دا حق ݙیوݨ دا؟ آہدے مولوی صاحب، پتہ ہے کیا، ساݙے پاسے رواج ہے، اساں نہ ݙیندے ہوندے ہیں نہ گھندے ہوندے ہیں۔ ایں نہیں کرݨا، بلکہ اسلام ایمان دے مطابق زندگی گزارݨی ہے، اللہ کوں راضی کرݨے، ساری زندگی قرآن پاک نال تعلق رکھݨے، تلاوت قرآن دی عادت بݨاوݨی ہے۔ ترجمے نال پڑھیا کر، معنی نال پڑھیا کر، غور و فکر کیتا کر۔ اخبار کوں جتنا حیثیت ݙیندے ہو، اتنا قرآن کوں حیثیت ݙیندے ہوندے تے کݙاں دا معاشرہ سدھر ڳیا ہووے ہا۔ نمازیں دی فکر کیتی کرو، سچ ٻولیا کرو، جھوٹ کݙاہیں نہ ٻولیا کرو، منافقت دل وچ نہ رکھی کرو، خیانت نہ کیتی کرو، کنڈ پچھوں کہیں دی غیبت نہ کیتی کرو۔ پکے مسلمان بݨ کے رہو، زندگی دا کوئی پتہ نہیں۔ اے نہ ہووے اساں مروں تے دنیا آکھے جان چھٹ ڳئی ہے، مر ڳئے، زمین ٹھر پئی ہے۔ نہیں، اے چھی۔